استل ڳجهارت چئي ٿي، عورت جي ساريم ساهه هوندي مڇيء جي اباڻن. هاڻ استاد بسم الله ڪري پڙهيس. واه سائين واه، واه سائين واه، عورت جي ساريم ساهه هوندي مڇيء جي اباڻن. مڇيء جي اباڻن. واه سائين واه، عورت جي ساريم ساهه هوندي مڇيء جي اباڻن. مڇيء جي. مڇيء جي سائين کل نٿي چئي. مڇيء جي سائين وڍي ٽڪي نٿي چئي. مڇيء جي سائين پت نٿي چئي. مڇيء جي آني نٿي چئي، آني مڇيء جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه، عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن. مڇيء جي. مڇيء جي سائين گوهي نٿي چئي. مڇيء جي ٽٻي نٿي چئي. مڇيء جي گهمري نٿي چئي. مڇيء جي ڄار نٿي چئي. مڇيء جي ڪنڍي نٿي چوي. ها، مڇيء جي سائين ڇا ٿي چئي؟ مڇيء جي اک ڪا پڇ ڪا ساهه نٿي چئي، مڇيء جي ڪا سائين اونهائي نٿي چئي، هيٺ ترائي اونهائي. واه سائين واه اڃا به اچي. واه سائين واه، مڇيء جي عورت جي سارين ساهه هوندي مڇيء جي اباڻن. ساهه هوندي مڇيء جي اباڻن. مڇيء جي سائين ڇا ٿي چئي؟ مڇيء جي. مڇيء جي سائين ڇا ٿي چئي؟ مڇيء جي سائين هوڪو نٿي چئي، مڇيء جي سائين تازي ڪا پراڻي ڪا مڇيء جي خشبو نٿي چئي، ڪا مڇيء جي ڍنڍ نٿي چئي، ڪا پالي پوسي مڇيء جي نٿي چئي، مڇيء جي ڪا خوراڪ نٿي چئي، خوراڪ مڇيء جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 جي سوکڙي آ عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن مڇيء جي سائين هوڪو نٿي چئي هوڪو مڇيء جي مڇيء جي سائين ڄار نٿي چئي مڇيء جي سائين ترائي نٿي چئي مڇيء جي سائين ڀاڄي نٿي چئي ڪا ٻوٽي نٿي چئي ها ڪا ٻوٽي مڇيء جي نٿي ڪا نر مادا ڪا سهڻي مڇي نٿي چئي مڇي ڪا مڪر نٿي چئي لوهڙ نٿي چئي مڇي ڪا سونهن ڪا پوپري ڪا دادلي مڇي نٿي چئي دادلي مڇي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن مڇيء جي مڇيء جي سائين ٻيري نٿي چئي ڪا پاء اڌ ڪلو ڪا سير جي ڪا پنج سيري مڇي نٿي چئي ڪا وزن جي مڇي نٿي چئي ڪا توري مڇي جي نٿي چئي توري ڪا مڇي جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 جي سوکڙي آ عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن مڇي مڇيء جي کاڄ نٿي چئي مڇي جي ننڍي ڪا وڏي مڇي جي نٿي چئي ڪا ڪنڍي مڇي جي ڪو ڪنڊو مڇي جي نٿي چئي ڪنڊو ڪا ڀاڄي ڪا رهو ڪا ذري ڪا نٿي چئي مڇيء جي ها مڇيء جي سائين ڇا ٿي ڪا پر پوپري نٿي چئي پوپري مڇي جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه مڇيء جي ساريم مڇي جي سائين ڇا ٿي چئي مڇي جو سائين ڪو ڳهو نٿي چئي مڇي جو ڪو رڙو نٿي چئي ها رڙو مڇي جو نٿي چئي ڪا پوپري مڇي نٿي چئي ڪا بليٽ ڪا پليٽ پوپري نٿي چئي ڪا سم واري مڇي جيڪا هوندي آ پاپليٽ مڇي نٿي چئي ڪو گندڻ نٿي چئي گندڻ جو. بچ سائين اڃا بچ. اي اي واه سائين واه عورت جي ساريم جيڪا سا هوندي مڇيء جي اباڻن مڇيء جي اباڻن عورت جي سائين ڇا ٿي ساريم عورت جي سائين محبت ساريم عورت جي سائين اميد ساريم عورت جي سائين ڪا سونهن ساريم عورت جي ڪا خشبو ساريم ڪا خواب ڪو خيال عورت جي ساريم سائين خواب خيال نٿي چئي عورت جو. بچ سائين اڃا بچ. واه سائين واه عورت جي عورت جي سائين ڪا محبت ڪا عشق ڪا پيار ڪا پرڻي ڪا عورت جي ڪا ڄائي ڪا عورت جي ڪا ننڍي ڪا وڏي عورت جي ساريم سائين. بچ سائين اڃا بچ. واه سائين واه عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻ عورت جي ساريم عورت جي سائين پيداش نٿي چئي عورت جي ڪا ڄم نٿي چئي عورت جي ڪا سائين ڇلو ڪا مڊي ڪا نٿ نٿي چوي نٿ ساريم ڪا ٻانهي ساريم ڪا سائين والي ڪا چوڙي ساريم ڪا سائين شوق ڪا سينگار ساريم ڪا سائين ڪال ڪا مسڪال ساريم عورت جي. بچ سائين اڃا بچ. واه سائين واه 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 عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن عورت جي سائين ڇا ٿي چوي عورت جي عورت جي سائين ڪا ادي ساريم ها ڪا ڀيڻ ساريم ڪا ناني ڪا ڏاڏي ساريم سائين ها. بچ سائين اڃا بچ. اڃا بچي عورت جي ڪا خدمت ساريم عورت جي ڪا صحيح نٿي چئي صحيح ڪا لک پڙهه ساريم ڪا سائين پڙهائي ساريم ڪا سائين پاس ساريم عورت جي پاس ڪا پڙهائي لکائي. بچ سائين اڃا بچ. واه سائين واه عورت جي ساريم سا هوندي مڇيء جي اباڻن عورت جي عورت جي سائين ماني ساريم ڪا ڀاڄي ساريم ڪا ديک ڀال ساريم ها عورت جي سائين ڇا ٿي چئي عورت جي ڪا ماء ڪا جيجل ڪا ساريم ڪا. هت رک هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي جيجل ۾. جيجل ۾. جيجل ۾. واه سائين واه واه سائين واه تاڙي سائين ٿي وڃي تاڙي تاڙي تاڙي. واه سائين واه سائين هاڻ ڳجهارت کي سڌي ڪيو. ها ابا ڳجهارت بلڪل سڌي ٿيندي نه. ها سائين ڳجهارت چئي ٿي ته عورت جي ساري مساء هوندي مڇيء جي اباڻن، عورت جي ٿئي جيجل، مڇيء جي ٿئي آيل، چئي ٿي آيل اڄ جيجل امڙ ساريم. واه سائين واه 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 سائين واه تمام بھترين ھي سر سسي پنھون. سسي پنھون. واه سائين واه عورت جي سائين جيجل واقعي عورت جي جيجل ماء به آھي ڀيڻ به آھي پر مان ڀيڻ چئي جيجل امڙ ڪون عورت جي جيجل مڇي جي آيل واقعي جيئن چوندا آھن ته مڇي آئي آ آيل آئي جا ھي بازار مان آئي آ مڇي. بازار مان آئي آ ته واقعي ته جيجل عورت جي جيجل مڇي جي آيل. چئي ٿي ته سرتين کي ٻڌائي پئي ته آيل اڄ جيجل امڙ ساريم. من هو جيڏي مهل خيال خواب ۾ ويٺيون آهن ته هو اتي پنهنجي جيجل آيل آيڙين کي ٻڌائي پئي ساهيڙين کي ته آيل اڄ جيجل امڙ ساريم. مڇيء جي آيل. واه سائين واه واه سائين واه تمام سائين بهترين ۽ سٺي سهڻي ڳجهارت سر سسي پنو ته ڳجهارت ڏني سائين روشن پاڪستاني ۽ ڳجهارت کي هيئن ڀت وانگر ڀڃي ڀور ڪيو حاڪم پاڪستاني. پيارا دوستو توهان کي جي هي وڊيو سٺي لڳي هجي ته اسان جي وڊيو کي لائيڪ چينل کي سسڪرائب ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.